قاش‌قاباغین یئرینن گئدیر، دئ گؤروم نئینه‌میشم؟ قاش‌قاباغین یئرینن گئدیر، دئ گؤروم نئینه‌میشم؟ اوره‌ییم گوپ-گوپ ائدیر، دئ گؤروم نئینه‌میشم؟ بیر منه باخ، ناز ائیله‌مه، ناز ائیله‌مه، ناز ائیله‌مه. بیر منه باخ، ناز ائیله‌مه، ناز ائیله‌مه، ناز ائیله‌مه. قاش-قاباق تؤکمه بئله، دئ گؤروم نئینه‌میشم؟ قاش-قاباق تؤکمه بئله، دئ گؤروم نئینه‌میشم؟ گل منه ناز ائتمه منه، دئ گؤروم نئینه‌میشم؟ بیر گوناهیم یوخدور اینان، وارسا دا اوللام قوربان. دؤزمه‌رم بو حالا من، اؤله‌رم آز قالا من. بیر منه باخ، ناز ائیله‌مه، ناز ائیله‌مه، ناز ائیله‌مه. قاش-قاباق تؤکمه بئله، دئ گؤروم نئینه‌میشم؟ قاش-قاباق تؤکمه بئله، دئ گؤروم نئینه‌میشم؟ کیم نه دئییب سؤیله گؤروم، سنی یولدان ائیله‌ییب؟ کیم سنه نه دانیشیب، منی خورتان ائیله‌ییب؟ هاردادیر او مردم‌آزار، اونو قوی توتسون آزار. کئفیمه سن بو جانی، دوغراما گل سوغانی. بیر منه باخ، ناز ائیله‌مه، ناز ائیله‌مه، ناز ائیله‌مه. گل منه ناز ائتمه منه، قاش-قاباق تؤکمه بئله، دئ گؤروم نئینه‌میشم؟ قاش-قاباق تؤکمه بئله، دئ گؤروم نئینه‌میشم؟ گل منه داغ چکمه بئله، دئ گؤروم نئینه‌میشم؟ گل منه ناز ائتمه منه، دئ گؤروم نئینه‌میشم؟ آخی من نئینه‌میشم؟